اے مردے کو جو زندہ ہوا، کیا بندگانے باہنر ایسے بھی ہوتے ہیں؟ میرا علی خدا نہیں مگر بتا اللہ، کیا تیری خدائی میں بشر ایسے بھی ہوتے ہیں؟ کتاب نہج البلاغہ لکھنے والے مولا مرتضیٰ منبر کوفہ، بادشاہ فرما رہے ہیں سلونی سلونی قبل ان تفقدونی، پوچھو میں علی تے اس تو پہلا کہ تواڈے وچ میں نام کسے پوچھا یا علی کوئی حسرت؟ فرمایا دو کنیا جی، مولا کعبے خوشی ہے، زہرا دے شوہر خوشی، خیبر تواڈے نال، خندق تواڈے نال، احد تواڈے نال، سفین تواڈے نال، جمل تواڈے نال، نہروان جمع تواڈے نال تے مکیاں، پھر آندے ہو کہ میرے دل دو حسرت، بادشاہ فرمایا حسرت ہے ہی نے جڈا وڈا سخیاں انہاں کسے میرے کولو منگیا ہی نہیں، تے جڈا وڈا عالم انہاں میرے کولو کسے پوچھے ہی نہیں۔ بندہ آیا میرا سوال ہے، بادشاہ فرماندے نے کی اکھ لگا کیڑی شے ہے جڑی اللہ کول کوئی نہیں؟ توجہ، کیڑی شے ہے جڑی اللہ کول کوئی نہیں؟ بندے پریشان ہو گئے کہ اللہ کل شے قدیر ہے، وہ مالک کل فیکون ہے، نہیں ہو سکتا۔ دوسرا ہے جی میرا بھی سوال ہے، بادشاہ فرمایا تو بھی دل کا گمان ہلکا کر، کیڑی شاید ہے جی اللہ ویکھدا نہیں؟ تیرے ہوئی تجسس، بادشاہ فرمائے بھی ٹھیک آخد ہے، اللہ خواب میں نہیں دا کیونکہ خواب دیکھنا اس نے سونا پہی دے، میرا اللہ حیو والقیوم ہے، اللہ اچھا کیڑی چیز ہے جدا وجود ہے ہدایت کر دی کسی دے وچوں نہیں؟ بادشاہ فرمانے نے قرآن کریم میرے آقا دی زبان، قرآن کریم اچھا جی سارے ویکھ کے فرماندے نے او 18 ذوالحج 11 ہجری بروز جمعہ 7,25,000 اصحاب دا مجمع، تازے تازے حاجی احرام، تازے نئے ملنگ بنے، یاد جو وقت یاد ہے۔ اگلی گل اونٹاں دا پلانا دا نمبر بھی یاد ہے جی، یاد ہے اعلان بھی یاد ہے، من کنت مولا ہو فہذا علی مولا، او ایمان والے ہو جدا جدا میں مصطفیٰ مولا ہو دا ہو دا سارے بولو ہو دا ہو دا سارے بھی آنکھ ہو کے تے کچھ نہیں دا ہو دا ہو دا یاد ہے۔ بادشاہ فرمانے پھر اس دن تو لے کے قیامت تک بفرمانے مصطفیٰ تم پہ واجب ہے، تم پہ واجب ہے میری عطایت، تم پہ واجب ہے
ਕਿਤਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁਣ ਲਓ ਜਿਸਨੇ ਅਰਸ਼ ਬਣਾਇਆ ਉਹ ਮੇਰਾ ਨਜ਼ਰੇ ਲਾ ਲਓ ਜੀ ਬਸ